محمد دی کیوں آکھیا یا علی میری قبر دا نشان ایک نہ بنا ہوئے علی علماء دے شرط قرآن رکھ علی چالی قبر کیوں بنائی میں انتظار ختم پہ کرے نا ایک دن بادشاہ لیا بیٹھے بی بیاں دی یا علی میرے سامنے بہو یا علی میں لازے دی مہمانا یا علی میں تھک پئی ہوں یا علی میری چند وصیتن میری پہلی وصیت میرے مرن دے بعد تسا شادی کرائے میرا غازی زاکری دا اسے پاک مضمون تو ہیں علی آدن بطول تو آٹے بعد شادی میری سینڈے کیا دی ہوں دی پیشانی وچو رشدہ ہیں میں کو جو ہر اصل وفادہ میرے چاہ کے بال کھڑیں دی یہ اس قدر حسین دی مادہ بی بی آدین دے پتر کو رب سالار بنے سی مظلوم دی نیک سپادہ ان دے بازو چمکے آکھی چاہی بھی بوسا مازم رکھتا مرحبا مرحبا تھوڑ جی حیدی صدا بلند ہوئے تھی تھائیں پہلا وینے اگر کوئی سننی بیٹھے رومن علی شکل بناوے میں راضی تے بندہ ماں دی گود تو لے کے مسائب سنے لگے ہیں نکلی ارمان لکسی محمد دی زخمی دی پیا دی یا علی میرا جنازہ ادھی رات لچانے آئے میرا جنازہ بولو ادھی رات لے کوئی ایسا گھر نہیں جنو موت نہیں روائے اپنے ہتھاں نال دفن کیتی بیٹھے ہو کوئی غریب تو غریب ہی مر ونجے نا اعلان ہو سی اللہ نہ کرے ہی ویلے قضی ہوئے اعلان شام دا ہو سی شام نو ہوئے دینو اتنے وجہ جنازہ اٹھی سی اتنی سردی نہیں جنہ ہونتا ہی آئے نہیں کیتی محمد دی تھی اگلی وصیت کر کے پیا دی یا علی میرے جنازے دا اعلان نہ کرو الحمدللہ ہکا سورا جب میں سلام کرا میرے جنازے دا اعلان نہ کرو بی بی اندھی آلی میرے جنازے چھو نا آمین جیڑے میرے پیو دے جنازے چھو نا آمین بی بی اندھی آلی چٹے دینوں گھر نا آمین اگلی وسیعت بی بی اندھی یہ میری قبر تے آمین میں نو قرآن سنا آمین میں تو آڈے کل پوچھتا قرآن اسا تو سپڑ دیں انہاں دی زندگی دا نا قرآن ہے زاکر گارو مسائب دے عاشق لوگ بیٹھے ہو قرآن بہانہ یلی قبر تے بارہ دے دے آمین جنہ آئے کیتی ہے بی بی ادھی منت کرے لیا قبر کلی نہ چھوڑے میں مسلمانہ دی دریو مرحبا اتنا میں چاہتا جب ہون ہے شامل ہو ساجی آئے کرو تو میں شروع کرا بی بی ادھی منت لامے میری قبر تے آمیں میں نو قرآن چھوڑا میں اگلی وسیعت بی بی ادھی ہر شب جمعہ میری ادھیاں پترانو نا لاکے میری قبر تے لیا اکھی نہیں ساوند بدل بی بی ادھی حسن آوے نہ آوے نبھ ویسی میرا امیر جو ہے یا علی منت پہ کرے نیا حسین بھاویں نیندر چی ہوئے نا انوہاں نہ لائی آویں بی بی آدھی ہے یا علی آج پہ دسیں دیا میں زخمی بھوں میرے زخمہ دے علاج دنا ہے حسین حسین بھاویں ستو ہوئے انوہاں نہ لائی آویں میری قبر تلائے آوے میرا او پوتر یادائی اممہ میں بھج دے ہوئے گھوڑے تو آنکھان مرحبا الحمدللہ اللہ تنو اسے سال کر بلا بھی کھاوے وانج نگری میں کہیں جتھے بین کھڑی رہی ہے آج بھی ہو جا اچھیے بولو جتھے بھی راک اٹھائے ہو جا چکیے آج رات بی بی دی شہادت ایران علی رات جڑے وین کر کر ہوندے پہو میرے اللہ جڑے ہائے کر کر انہیں نہ لوگانو اتنا رزق دے کلے نہیں دیا نار رلا کے او بزار ویکھیں جتھے بیک ٹوریاں آدھی آئی پڑھ قرآن میں ٹر دیا مرحبا مرحبا آدھی آئی پڑھ قرآن تری ازرباں گن دی رہی ہیں بی بی آدھی حسین نو ضرور لائے ہوئے جوڑی نو بلائے ونجو نانے دے روزے تے دعا منگو اممہ بیمارے الحمدللہ بڑے دردانے لوگ بیٹھے ہو بڑے سونے آسو ایک وین اور کریں نا آلیا نو بلائے میرے نیڑے آؤ حسین نو ترے بہن لگ دی حسین دا خیال رکھے چلو ستر نہ چھڑیں دا جدہ اٹھاویر جب مظلوم کربلا وطن چھوڑے علی دی دی جنت البقی آئی ماں دی قبر نگل نہ لا کیا دی پوچھتا سہی میں کیوں آئی
مدار حل گئی آلیاں دا ساو بند آیا نہیں جندی آیا نہ نکلے اما میں تو نترائے جمع دی رسانی یاد دیوا بڑھئی جدا تو ساکھ آئی حسائن دا خیا رکھے حسائن نترے بھون لگ دیئے جنہ مدب اچ ماتم جائدے رو رو کیا دی اما حسائن رو بیا میں اکھا صفا کرا حسائن پانی منگیا میں پانی دیوا اغاز مجلس جھولی ودا میں گریا بلند ہوئے دعا قبول ہوئے میں سلام کرا حسین پانی منگیا میں پانی دیوا رو کیا دیا قبر تو بیرا پتر کل پوچھ لائے بیڑ بڑھ کے نہیں میں ماں بڑھ کے بھلے دی رہی اما مگ دعا میرا حسین مرحبا مرحبا الحمدللہ اللہ بکی علیہ ونی میں نوکر زندگی ہوئے دوویں شہزادے نانے دے روزے تے مالک پرسا قبول فرماوے دوویں شہزادے نانے دے روزے تے آئے نکے نکے امام لہاک نانے دے روزے تے رکھے حسن پہلا ویل کیتا ہے نانا دعا منگنا ہے آئے اما بیمار اے میرا وطن ہے میرا گھر ہے کوئی ذاکری منوامے نہ آئے نہیں حاضری ضروری ہے کوئی جواب نہیں آیا حسین آدھے پیچھے ہو تو امیر ہے امیرانو منگن دا وال نہیں آن دا ان غریب جانے غریب دا نانا جانے کتنے آتن اللہ بنائے ماتا واسن حسین پہلا ویل کیتا نانا اما بیمار نہیں اما زخمی ہے تیرے ٹرن دی دے رہی مسلمان دروازہ تے آئے جلدو یا دروازہ ساڑی مات گرا آدھے نانا نبی ادا سلطان قبر تو بہرا اما سجے ہاتھ نال تسبیح نہیں مرحبا الحمدللہ حق ادا کیتا ہی آخری وین اتھائی سلام پہ کرینا کوئی جواب نہیں آیا آدھے نانا بول میں حسین نانا میں او حسین جنہی وجہ نال تسا سجدہ ودایا جنہ لفظ و ممبر تے ناچینا آئی دن دا صدقہ لہن علی رات دا صدقہ مالک سے حترے وے حاجی ناصر ماسنو تک نو انہاں دی سترے کوئی جواب نہیں آیا دے نانا نانا اج سواری منگن آیا نانا او حسین جنو مہر دے چایا دے حائج کرے جی میں جنازہ اٹھتا پہ ہوئے تو آیا جنازہ واسطے اگلے دے دکھا وین آیا حضور دی مزار حل گئی ہے آدھے نانا بولے دا جنائے قبر تو بہرا میں کوئی پوری زندگی کی تھائی رانا ہے آدھے میں مسافر چورو وجڑ میرے نال بہرنا مرحبا اللہ کربلا لے منی میں نوکرہ آدھے نانا ہاتھ کی بلد ہے میری نوکری ہے نانا بلیندہ جو نہ میں کوئی ساری زندگی اتھائی رہنا ہے مزار حل گئی والونیو مالا زدی مہمان دومیں شہزادے دے ماجی اللہ گوائیں جدار دے قریب آئیں در بند سیدہ دے دائی در کھول بی بی آدھی میں بند نائی کی دا تو اڈی ماں کیا انجھے سلے جوڑی آوے پہلے کھانا کھواوے سیدہ دے میں نو سنیان میں کربلا دا غریبا اندرو وین اے دائی آون دے او کھپلے دیرے مرحبا مرحبا امیر دیواری آئی آخری وین ولد سالو روسی جڑا ہو سی مالک مرہومین دے درجات بلند فرماوے امیر دیواری آئی رج کے مانو ملے حسین بائیں ودھائیں آئے انہا للہ غسل مل درے حسین وکھرا رو درے کفن مل درے حسین وکھرا رو درے وطن آلے و جدہ جنازہ تیار ہوئے علی آدن حسن دے کوئی رہت نہیں گیا بابا جاتا ہی میری بین علی علی آئی علی آدن بین و آقا آخری میرے ماد میت تیار حسن قریب آئے نا علی آتے نہیں آونا آدی اتری امیری دی قسم کئی واری گئی آگو میرا بابا بابا کھڑا ہے بابے دعا کڑ کر میں مادے میت وال کھلے دیا میاد یا علی ہاں ماد میت آج تیرے سامنے نہیں آئی اوہے لکی میں لبیا دیا بطیاں بجھا اوہ میری ماد جنازہ تھیرا بن گئی کربلا بسم اللہ نو کرا آدھی آئی ہاتھ ونیو وڈی پردہ دارا
میری ماں دا جنازہ اتھی رات مرحبا چلو ایک وین اور کر دے بسم اللہ میں نو کر آدھی آئی بتیاں بجھا وڈی پردہ دار کوئی ہور تا نہیں رہ گیا بابا اجنتا ہی میرا بھرا حسین نہیں ہے میں پہلے آکھے جیند اللہ عزو ممبر تنا چینا درجات بلندن میرے چاچا جان زاکر غدن فرباس بسال علی قبر چاندنی جا جا محمد علی او پڑھ دے ہوں دے آئین جدا علی آکھے کوئی ہور تا نہیں رہ گیا بابا اجنتا ہی میرا بھرا حسین نہیں ہے علی آدن بھران واق آخری ویلے ماغ دے میت حسن کو لائن ویر تے نہیں آونا آدھئی آدھئی ہونے ہونے تے نو ماغ ملی ہے میں کو نہیں ملی جے تے امان سرے سی بے ماغ دے میت نہیں وجنا میں راضی کھڑا آواز مجلس ماغ حسین دی تو اتھرا دی ہوئے اللہ گواہ جرے وہین کر کروں دے پیاد ہے جے تے امان سرے سی بے ماغ دے میت نہیں وجنا جہاں نوے یا پچانوے دی بطول پاس تو ہاتھ نہ اچھایا ہاتھ ودا کیا دیئے تر رہا ہوں میرا کربلا دا تسا بچڑا چڑ رہا ہوں میرا کربلا دا مسافر حسائر ماؤ دے گل جبائیں پائیاں کفنی چوائیں نائے جہاں پہلے سڑے دیاں میرا پیار ہونا جہاں کفن جو سڑے آئی میرا ادھار آئی الحمدللہ جیرا کفن چسنے میرا ادھار اما اجلوے ادھار کل کربلا دے چمیاں دے آوے میں دے وہ ادھار جیرے وہیں کر کرو دے پہ ادھار وصول ہو یا کوئی نہ و جیرے کربلا دے دائرو اتھے کٹھے اتھا دفانے اللہ گوائے وہیں نائن مکے جبریل دا تاج نتھویا ہے موڑے ہرا کیا دیا علی اللہ پیا دے میرا عرص زمین تے آنا پہ جتنا ہو سکتا ہی حسین نماؤ دے میت جدا کر مرحبا حوصلنا جوانی امانو بہی کے میں نوکرہ ہزار دفع پڑا حسین نماؤ دے میت جدا کر جبریل دا تاج لکھوئے میں آدھا چنگا ویلا ہماؤ دے میت ایک پاسو بابا دا پڑا لا دوچھے پاسو نوکرہ اوویل کیونی بھیے جدا قاتل ضربہ مرین دیا دیا ہی نماری دے چھڑا والا آدیا جا چاچا ہویا مرحبا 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 اللہ اس حائد بدلے تنو کربلا بکھاوے ادھی رات دوے لئی جدا بطول دا جنازہ اٹھائے او میں کائنات قربان کر چھوڑا سارے اکشوں میں ٹھیک پیادا امیر مر ونجے جنازے چراش ڈھیر بولو غریب مر ونجے رش تھوڑا چلو جنہیں ہائے شامل ہوئے ستر تا سارے شامل ہوئے میں سلام پہ کرنا ڈھیر پڑ گیا مولد مدہ تو معافی مانگ کے میرا سارے ہاتھ سوال میں اکھے امیر مر ونجے جنازے چراش ڈھیر غریب ٹور ونجے رش تھوڑا میں نو جواب دے ایتا کائنات مالک دی دی میں نو جواب دے جنازہ چا لکھا تا حسین لکھا نہیں ہزارہ ہزارہ نہیں شینکڑے میں تنو اس گھر دے چار جنازہ دسینا دل آکھی ہائے کرے لایا قرآن پہلا جنازہ نبی دا بندے ساتھ آئین دوجا جنازہ بطول دا بندے نو آئین تریجا جنازہ حسن دا بندے تہرا حسین و غریب جنازہ پڑھائی کر یعنی بہن دیا ہی میں شاہ مرحبا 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 شلہ داداری نسلنچ قائم راوی ادھیران دوے نجد بطول دا جب میں نو کرا حسین ہو غریب جن پڑھائی گئن ایک پاوا علی چاہے دوجہ سلمان چاہے تریجہ پاوا حبش دی شزادی چوتھا پاوا چامنا لے جوان آئے دو چھوٹے چھوٹے باؤن آئے تنیت ماؤ دا جنازہ چاہیا میرا کفن چوائن آئے ہر کوئی چلاوے حسین نہ چلاوے اما نراز بی بی آدھی تائے اکبر چاہنا تائے عباس دے بازو تائے قاسم دے مرحبا بلائج نہ ہے کیتی ہے شلالی دی دی راضی انہیں آخری وائن دعا
منگو شالا چھوٹے بچے ہوئے انہاں دی اماں وا نہ مرےلا ہاتھ سجا سر تے رکھے میں سلام پیا کرے نا اللہ نہ کرے چھوٹے بچے ہوئے پہاڑ مصیبتاں دے آ ونجے ماں مر ونجے جدا وارث دفنا ہو کے ولنے بچیاں تے پہلی رات لاندی بچیاں نو ماں بڑی یاد آندی تر تر رشتہ داراں دے دہ دل کوئی وارث مر ونجے ٹھیک ہے نہیں تا جتھے جا ملے لایا قرآن بچے اتھائی سامو ہے نلا دھرا دوے لائی جدا علی بطر المدفنا ہو کے ولنے مسلح پائے میں نماز تحجد پڑا حقا جنی شدا دیا دیا یا علی مسلح چھوڑا حسن مٹی دے آو آلی اکر سو اب لگ دی و دیا مینو حسین وی رب دا علی تلوار چاہ کر جلہ طلب کی آئے حسین مہد کبر تے ستو آیا جدار دے چاہے کی تھی ای اکھی نہیں ساروں کا تارے مہد کبر نو گل نہ لا کے رو رو کیا دے اماں میں حسین اماں میں حسین تیرے دل دا چینا ڈال رات پئیے تے کو آیا لینا التما